Bonsoir chère communauté, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, on va vérifier l'équilibre de ces comptes. Comme vous savez, emploi ressources ديما خاصها تخرج لنا la même valeur totale. Sinon, on doit équilibrer par des comptes les هما valables. ou les خرجنا équilibré, donc ça là c'est déjà pas mal. Donc, pour vérifier l'équilibre, on va commencer par هذوك اللي كيبانوا لنا بحال déjà équilibré. اولا نبداو بدوك اللي تيبانوا لنا déjà ماشي équilibré. كما كنشوفوا هنا le reste du monde il n'est pas équilibré. علاش؟ حيت ressources عندنا 879 et les emplois il arrive à peine à 640. Donc, عندنا un problème d'équilibre. C'est bon, ماشي مشكل. ندوزو l'administration publique. L'administration publique لقينا في التوتال ديال les emplois 414 ولقينا في التوتال ديال les ressources 414. Vous pouvez vérifier. Donc, c'est bien un compte vérifié. Donc, واحد le casse-tête on l'a évité. Société non financière. فاش كنجيو كنفيريفيو كنلقاو 2067 2067. Donc, un deuxième casse-tête qu'on vient d'éviter, bien sûr. Pour le reste du monde, qu'est-ce qu'on va faire? On va faire le total des ressources ولا غادي نعاودو نحطوه في total ديال les emplois. Et هذاك le reliquat اللي كاين ما بين les exportations le total غادي نحطوه في un compte qu'on va l'appeler prêt. تقول لي علاش اختاريتي بالضبط هاد لو كونت؟ حيت هذا شنو كيعني؟ كيعني بانه لو ريست دو موند سلفنا عطانا حنايا في الفلوس عطانا 239 او في لا فان ديال هاد الفيديو نشرح لكم علاش 239 بالضبط حيت اون فا فيريفيي بان اوتر مانيير وغنلقاو بان هاد لي فالور اللي عندنا صحاح حيت اللي جينا حسبنا توتال غنلقاو 879 درنا بحال درنا 879 moins 640 خرجت لينا 239 وحنا سميناها بخي يعني بحال كما كتسمى مثلا ان جور بريتي بحال ان جور اللي سلفناه دونك لو ريست دو موند سلف ليكونومي ديالنا 239 دونك le compte ديال le reste du monde est devenu vérifié. On va passer au dernier compte اللي هو le compte des ménages. كما كنلاحظوا لي كونت دي ميناج ما يمكنش لومبلوا يكون اكثر من لي ريسورس سينون اون ان بروبليم. دونك غادي نحطو التوتال ديال لي ريسورس غنعاودو نحطوه عاوتاني في لي زومبلوا حيت سي لوجيك اون بو با ديبونسي بلوس كون ا ريسو ولا اون انكيسي ما يمكنش مثلا شي واحد اللي كيدخل 5000 درهم او اللي عنده في لاكيس ديالو 5000 درهم et il vient de décaisser ou la payer un produit de 6000 dirhams. هاد لو كونت اللي عندنا هنايا لا فالور اللي ناقصه عندنا هي 80. هاد 80 هي l'épargne. تقول لي لا بلاتي l'épargne c'est une ressource. Oui, future. ماشي une ressource instantanée. L'épargne c'est-à-dire اننا كنخبيو الفلوس. Bien sûr que l'épargne تكون قريتوه في 6e placement d'argent, l'achat des bons de trésor, ملي كنمشي كندير ان كونت بلوكي et ainsi de suite. Donc عندنا بزاف ديال لي فورم ديال l'épargne. مي اللي كاين لنا هو l'épargne productive. دونك l'épargne عندنا هنايا كيساوي لنا 80. غتقول لي باش عرفتي بالضبط 80 حنا حاولنا نقادو ليكيليبر بحال درنا 1367 موان 900 موان 107 موان 227 موان 53 خرجت لنا 80 دونك هاد لو كونت اي devenu vérifié c'est une bonne chose مي ملي غادي نجيو ندير واحد لا غومارك اللي هي صغيره غنلاحظوا بانه ليبارن لومبران اللي خدات هنايا لا سوسيتي نون فينانسيير شنو كيساوي ليبارن بلس لو بري سي بور سا ملي كنبغيو مثلا نلقاو ليكيليبر هذاك لو كونت الاخر اونبران كون عطاونا دي انفورماسيون دافونتاج غنعرفوا بانه راه كان مقسم ما بين لي ميناج اي لو ريست دو موند حيت لونتربريز خدات ليبارن اللي كان عند لي ميناج في ليكونومي ديالها مي بقاو خاصينها الفلوس اشنو مشات دارت خدات اون ديت ولا ان بري من عند لو ريست دو موند. J'espère que l'explication de l'équilibre كانت claire. Sinon, خليو لي des commentaires. انا راه كنجاوب على كاع les commentaires اللي كاينين في les vidéos. Donc, vous n'allez qu'à me faire un petit commentaire et je vais faire de mon mieux pour vous expliquer davantage. Merci pour votre attention et la prochaine vidéo, Inch'Allah, on va commencer l'élaboration du circuit. Merci.